یہ۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ سارے ریکویسٹ ہیں، سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کے۔ اڄ کنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی تہاکوں پتہ ہے، واقعی ایݙا بڑے اساں ویڈیو نہ بݨاؤں۔ تے ساݙا کم ہی ہے ویڈیو دا، اساں اچھی توں اچھی چیز شیئر کر سڳدے تے مطلب ڳالھ ہے زندگی دی ہر چیز شیئر کریندے، جیڑھا سوشل میڈیا تھیندا پیا نا، او چیز شیئر کریندے۔ ایݙا وݙا واقعہ بڑے اساں شیئر نہ کروں نا۔ وقاص کجھ الفاظ آکھسی پیارے پیارے زبانی، تے سارے جیڑھے پیارے پیارے زبانی الفاظ نکسن، او لازمی تساں توجہ کرنے، کیڑھا کیڑھا کتھاں کیڑھے ملک دے وچ کیڑھے کیڑھے علاقے کیڑھے کیڑھے حالات تھیندے پن، انشاءاللہ تہاکوں نال اپڈیٹ ݙیندے سے۔ اوکے، سمجھ آ ڳئی ہوسی واقعہ کتھاں تھئے، سرگودھے دی واقعہ تھئے، نکڑی ٻچی نال زیادتی تھئی ڳئی ہے، 4 سالاں دی وقاص؟ یار، 4 سالاں دی، میرے خیال وچ ایویں، میکوں تاں ایویں پتہ ہے۔ ہاں، اساں جیڑھا سوشل میڈیا تے ݙیہدے کھڑے، 4 سالاں دی ٻچی ہے، ہݨ بڑھدی پئی۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ امید کرنا سارے ٹھیک ہوسن۔ اے اسپیشل ویور تہاݙے کیتے میں ویڈیو بݨیندا پیاں۔ اسپیشل ویڈیو تہاکوں کݙہیں نہیں سے آکھیا بھئی ساݙے ویڈیو ݙیکھو نہ ݙیکھو، تہاکوں کݙہیں منت ہی نہیں سے کیتی، ٹھیک ہے؟ ایویں ڳالھ ہے۔ تے اے ویڈیو تے منت کریندے پئے، ایں ویڈیو کوں لازمی ہی ݙیکھسو۔ تہاکوں پتہ ہے سرگودھے دی مطلب چھوہر ہئی، اوندے نال زیادتی تھئی ڳئی ہے، ٻہوں ہی غلط زیادتی تھئی ڳئی ہے، او شودی فوت تھی ڳئی ہے۔ تے جیویں ٻال ہوندن، انہاں کوں ماء پیو پیسے ݙیندے بھئی شے گھن، دکان توں شے گھنݨ ڳئی ہے، شے گھنݨ جو ڳئی ہے، ولا نہیں ول آئی۔ اوندے نال اتھائیں زیادتی تھئی ڳئی ہے۔ میں اے درخواست کرینداں کہ ساریاں کولوں کہ انہاں دے ماء پیو کوں انصاف ملیا ونڄے۔ انہاں نال ٻہوں غلط ہی کم تھئے۔ مہربانی ہوسی، انصاف کریسو۔ حکومت والے تھی ڳئے، پولیس تھی ڳئی، جتنے تھی ڳئے، سارے انشاءاللہ حفاظت کریسو۔ ویڈیو ݙکھیندے پئے، ݙیکھ ویڈیو تے کیا حال تھیا پئے شودی دا۔ یہ ݙیکھ یوٹیوب فیملی ٻچی ہے، ݙیکھ۔ ویور ہݨ ݙسیسو، ایں ٻچی انہاں نال کیا تھی کیتے؟ چار بندے تھی کے ہک ٻچی کوں ݙیکھ کیا زیادتی کیتی نے، آخر اوکوں مار تے چنے۔ انہاں کوں کیا فائدہ ملے؟ ٹھیک ہے، ہݨ ظلم نہ آون کیا تھیوے؟ اللہ پاک، قیامت آ ڳئی، ہݨ کیا آکھے بندہ؟ نہ اساں نمازاں پڑھدے ہیں، نہ کجھ کریندے ہیں، تے ولا ظلم ہی ایجھے تھیندے پن۔ ویور جتنی تھی سڳے ویڈیو کوں شیئر کرائے، مہربانی ہوسی۔